اور گراس انتون سوال ودی مرے کہ انتون چنا ہر کہ ارا تقریباً 20 تو 20 تو نو یا سیدھے سیدھا مستودی مرے انت اوف کیا فطرانہ ادا امو بندہ کا مرے ارا صاحب نصاب اور صاحب نصاب اگرچہ ایدن گھنٹس اید نماز مست گھنٹس مست پیدا مست تو اوڑے فطرانہ ضروری اور لازم چنا بلانا تو کلم خلینا کہ جمعہ نماز دے اکثر نہ عالم دین بیان کیے چنانا اور بلانا فطرانہ ایسی اور خاص یا سے بندہ فطرانہ دا بلوچستان ٹی کوئٹہ ٹی خصوصی 140 نہ اعلان کرے نو 140 نہ اعلان اور چونکانا بلانا دا نصاب اسٹی دا فطرانہ دا خاطر انسان تخنگانی دا تینا جان نہ انپا سے لو سے کشک صدقس کشک اسے ذریعہ سے 140 تخانو تے ہر بندہ چونکانا تے بلا استن کلی 140 تے اگر ہاں ارا کہ صاحب نصابی 5000 روپے تینا ایتی وہ ٹھیک رب کریم قبول فرمائے.